اے مقتل اچ ڳئے۔ ایں ترٹی ہوئی تلوار دا ٹکڑا چائے، اتھاں آئے جتھاں جسد نوری ہئی، تلے پتھر رکھیس، اتے زہرا دے پتر دا ہتھ رکھیس۔ ہتھ رکھ کے ایں ضرباں چلاوݨیاں شروع کیتیاں نے۔ ہک ہتھ کلائیاں توں جدا ہوئے، ایں ݙوجھے ہتھ تے ضرباں چلائیاں نے۔ جݙاں ݙوہیں ہتھ کلائیاں توں جدا ہوئن، کربل دی نگری ہل ڳئی ہے، کالی اندھاری، طوفان تے بارش تے زلزلہ شروع ہوئے۔ وچوں طرح طرح دے ویݨ آئن، کوئی ویݨ آندا ہئی حیا کریاں، آواز آندی ہے حیا کریاں، میں چکیاں پیہ پیہ، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ اللہ گواہ ہے، ادھے گھنٹے دے بعد جݙاں ایں ظالم، اے حرام زادے کوشش کیتی ہے، نور دی اماری لتھی ہے، وچوں چار ہستیاں ٻہہ رہیاں ہن۔ پہلے آوݨ والے نبی آئن، کول آ کے کھڑ ڳئن، ہکل مار کے آہدن، شبیر جاڳیا، نانا ملݨ آئی۔ آواز آندی ہے، نانا میݙا ای سلام ہووی۔ رسول آہدے، پچھݨ آیاں، میݙے اکبر تے راضی ہیں؟ سید آہدے، میں راضی ہاں، میݙیاں بھیݨاں راضی ہن۔ رسول پچھاں ہٹے، علی سامݨے آیا، رو کے آہدن، ٻچڑا میں غازی دا پچھݨ آیاں۔ سید آہدے، بابا میں راضی ہاں۔ تریجھی اماری چوں حسن آئے، چوتھی اماری چوں ماں ملݨ آئی ہے۔ کول نہیں آئی، پرے کھڑ رہی ہے، رو کے آہدی ہے، جیڑھے تیݙے کول آئن، تیݙے مقروض ہن، تیں میݙا قرضہ ݙیوݨے۔ زہرا دے پتر دی لاش اٹھی ہے، ماں دے اڳوں ٹردا آئے تے آہدا ہے، تیں کفن وچوں ہاں میکوں سݙیا ہئی اماں، بے کفن سݙیندیں آ ونڄ، او جئیں ڳل کوں چمدیں۔